الرحمن الرحيم. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. محرم الحرام شریف
حضرت امام علی مقام امام حسین اور آپ کے رفقائے کرام علیہم الرحمن و رضوان کے ساتھ یزید کی ایما پر، یزید کی مکمل خواہش پر یزیدی قوم اور بولے نے اس خاندان مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم علیہ و رضوان ان سے جو ظلم و زیادتی کی اور امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے میدان کربلا میں تشریف لے جانے سے پہلے اور تشریف لے جا کر جو ہم مسلمانوں کو اسباق عطا فرمائے ہیں ان اسباق میں سے آج کی اس نشست میں ایک سبب کی طرف آپ سب بھائیوں سے گزارشات کے ساتھ توجہ چاہوں گا، اس امید کے ساتھ کہ اللہ پاک جل مجدہ العظیم ان سب کو حضرت امام علی مقام رضی اللہ تعالی عنہ امام حسین پاک کی سیرت اور صورت اور کردار سے سبق سیکھ کر اس پہ عمل کی سعادت عطا فرمائے۔ اس واقعہ کو ہوئے تو صدیاں بیت گئی لیکن حضور اس پر تجزیہ نگاروں نے، علماء نے، صوفیاء نے، شعراء نے اور مختلف مذاہب و مسالک کے لوگوں نے مختلف انداز میں اپنے اپنے خیالات کا اظہار کیا ہے، لیکن اللہ جل جلالہ کی عزت کی قسم اس واقعہ کی صحیح تشریح اگر پوری کائنات میں کسی مسلک و مذہب نے کی ہے تو وہ فقط مسلک حق اہل سنت و جماعت کے حصے میں سعادت آئی۔ آج بھی بڑے لوگ میرے آقا حسین پاک علیہ السلام سے محبتوں کے معاملات کو روا رکھے ہوئے ہیں، لیکن میں بڑی تیزی کے ساتھ اصل گزارشات کی طرف بڑھتے ہوئے آپ پیارے بھائیوں سے، اور مجھے یہاں انتہائی تسلی ہے، یہاں الحمدللہ ایسے روحانی سلاسل کے پیشوا رہنما تشریف فرما ہوں اور مجھے حضور قبلہ جناب محترم مفتی محمد عمر صاحب اور دیگر دو اساتذہ کرام پیارے چھوٹے بھائیوں کی زیارت بھی ہوئی، اور یہ بھی انہوں نے فرمایا کہ یہیں سے الحمدللہ پڑھ کے آج مدرسہ نظامی یہیں پڑھا رہے ہیں۔ میں سمجھتا ہوں، میں نے ان سے عرض بھی کیا کہ بڑے بڑے شہروں میں اور بڑی بڑی خانقاہوں پہ حاضری ہوئی ہے، یہاں مزارات پہ حاضر ہونے کے بعد بھی جو روحانیت الحمدللہ نصیب ہوئی وہ بھی چیدہ چیدہ نصیب ہوتی ہے، اور ان علماء کرام کی زیارت کے بعد اور اب اس اجتماع کی زیارت کے بعد مجھے اس بات پر راحت ہے کہ میرا اللہ اس جگہ میری حاضری کی برکتوں سے مجھے مغفرت عطا فرمائے۔ الحمدللہ انتہائی اہم ترین مرکز روحانی اللہ پاک نے آپ کو مجھے نصیب کیا ہے۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ کے گویا مشن کو جاری رکھنے والے لوگ یہاں تشریف فرمائے۔ میرے آقا امام حسین رضی اللہ تعالی عنہ کا مشن ہے اللہ کے دین پر عمل کرنا، اللہ کے دین کو زبوحالی سے، پستی سے، نقائص و عیوب سے ہمیشہ کے لیے جیسے بھی یہ محفوظ تھا اسے اصلی صورت میں محفوظ رکھا۔ بہت سارے لوگوں نے اس میں آ کر
اپنے اپنے انداز میں مداخلت کرنا چاہیے اور جا رہے ہیں اور شاید ایسے لوگ آتے بھی رہے ہیں، مگر اللہ کریم کا احسان ہے کہ مالک نے ہمیں ایسے لوگ عطا فرمائے ہیں جنہوں نے کل بھی ان شرارتی لوگوں کا رد کیا اور آج بھی رکاوٹ بنے ہوئے ہیں، اور اللہ ہم سب کو آئندہ بھی مسئلہ کے حق اہل سنت و جماعت کی سمجھ کے بعد عمل کی سعادت عطا فرمائے۔ حضور امام علی مقام اور یزید فرید کا جو معاملہ ہے، یہ سیدھا سادہ مسئلہ یہ ہے جو میں نے پڑھا ہے، 60 ہجری میں دمشق میں ایک آدمی برسر اقتدار آتا ہے، اس کا نام یزید ہے۔ میرے انتہائی عزیز پیارے بھائیوں، وہ تخت نشین ہوا اور اس نے تمام مسلمان ریاستوں میں خطوط لکھے۔ ان خطوں میں اس نے یہ کہا کہ جناب میں امیر المومنین بن چکا ہوں، اب سب لوگوں کو چاہیے کہ وہ میری پیروی کریں۔ ان خطوط میں سے ایک خط اس نے مدینہ پاک میں لکھا، جو اس وقت مدینہ کے گورنر تھے ولید بن عقبہ، ان کو، اور اس میں اس نے یہ لکھا سر فہرست کے امام حسین سے میرے حق میں فی الفور بیعت لی جائے۔ اور اس کو یہ معلوم تھا کہ جب حسین پاک بیعت کر لیں گے تو پھر باقی لوگوں کو متبع کرنا بہت زیادہ آسان ہو جائے گا۔ ولید بن عقبہ، اب دونوں روایتیں ہیں کہ انہوں نے حضرت امام پاک کو اپنے پاس طلب کیا اور سر شہادت میں امام عبدالعزیز محدث دہلوی علیہ الرحمہ نے یہ تصنیف فرمایا، تحریف فرمایا کہ وہ خود چل کر امام پاک کی بارگاہ میں حاضر ہو، اور انہوں نے جا کر یہ کہا کہ حضرت یہ خط آیا ہے، یزید نے لکھا ہے اور آپ نے یزید کی طرف سے میرے ہاتھ میں بیعت کی۔ امام علی مقام نے بیعت سے انکار فرما دیا۔ اس کی وجہ جو لکھی شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ، آپ فرماتے ہیں امام علی مقام کو جس شے نے یزید کی بیعت سے روکا، فمتنع الحسین بن بیدی لأنہ کان فاسقا۔ آپ فرماتے ہیں امام حسین علیہ السلام نے جس وجہ سے یزید کی بیعت نہیں کی، اس کی وجہ یہ تھی کہ امام حسین مومنوں کا سردار تھا اور یزید فاسق تھا۔ امام پاک نے فرمایا کبھی پاک آدمی کسی پلید کے ہاتھ پر بیعت نہیں کیا کرتا۔ سبحان اللہ، زور سے فرما سکتا اور زور سے فرمائی سبحان اللہ۔ کیونکہ ہمارے ہاں ایک ماحول بھی ہوتا ہے جب تک مولوی دو چار توڑے، یہاں مجھے معلوم ہے الحمدللہ احساس بھی ہے اور پتہ بھی لگ رہا ہے کہ یہاں ایسا ماحول تو نہیں ہے، لیکن عموماً جو چلتا ہے، لیکن میں اپنی موج کا بندہ ہوں، میں اس ماحول میں کبھی بھی نہیں گیا، تو اب تو ضرورت ہی نہیں ہے ایسی جگہ پہ بیٹھ کے۔ تو لیکن میں یہ ضرور عرض کرتا ہوں کہ دنیا گھومی ہے نا، تو دو چیزوں میں مجھے بڑا سکون ہوتا ہے، یہ ساؤنڈ اچھا چلے، ایک جن سے میں گزارشات کر رہا ہوں وہ زندہ اور سلامت رہ کے اونچا فرمائے سبحان اللہ، پھر بات بڑی آسانی کے ساتھ چلتی رہتی ہے۔ عرض کر رہا ہوں اپنے بھائیوں سے کہ امام پاک نے فرمایا یزید فاسق ہے، اس کے ہاتھ سے میں نے اس کی بیعت نہیں کر دی۔ البدایہ ابن حیات جلد 8 253 صفحہ پر امام ابن کثیر علیہ رحمہ نے بھی اسی بات کو تقریر فرمایا ہے۔ آپ بھی فرماتے ہیں یزید جو کہ فاسق تھا، اس لیے امام حسین پاک نے اس کی بیعت نہیں فرمائی۔ اب ولید بن عقبہ جب حضرت امام علی مقام کے حضور حاضر ہوا، امام پاک نے جہاں اور بہت ساری باتیں کی، میرا دل یہ کہتا ہے کہ میرے امام نے مسئلہ کے حق اہل سنت و جماعت پر مہر ثابت کروا دی۔ آگے چلیں گے تو بات آسان ہو جائے گی انشاءاللہ سمجھنے میں۔
ابھی اگر آپ کو پوری طرح سمجھ نہیں بھی آ رہی تو سبحان اللہ پھر بھی اللہ کا ذکر ہے، بلند آواز سے فرمائیے اللہ اللہ امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ نے فرمایا ولید تو اس گل نو جان لینا، تو میرے کول اس واسطے آیا ہے جو میں یزید دی طرفوں تیرے ہاتھ تے بیعت کراں۔ فرمایا میں بیعت نہیں کرنی، یا حضرت کیوں؟ فرمایا لانہ کان فاسقا، یزید بڑا بڑا فاسق ہے تے تو مینوں جان لینا، میں اللہ دے قرآن نو پڑھن والا ہاں، اللہ سونے دے قرآن نو سمجھن والا ہاں۔ معظم آباد شریف آستانہ پاک تے کرم فرما غیرت مند مسلمانو، حضور قبلہ عالم دے مریدین متوسلین محبین کرم فرماو، اللہ دے قرآن دے نیڑے آن والی جماعت کل بھی حسین دے نال سی، اج بھی الحمدللہ سی حسینی سچے آ جنہاں نوں قرآن پڑھنا بھی آندا وے، قرآن سمجھنا بھی آندا وے، قرآن دا ترجمہ تے تفسیر بھی آ رہی ہے، مگر یہ دے اُتے بھی ضرور غور فرمانا ہے۔ اج بہت سارے لوگ میرے آقا حسین نال گنج والے بھی پیار والے موجود، اللہ دا قرآن معلوم ہی نہیں، پتا ہونا تو دور دی بات ہے، حضور انہاں دا خیال ہے وے قرآن دے سپارے ہی چڑھے نے، اسی آخنے نا نا اللہ دا قرآن تی سپارے، تے میرا سونا حسین فرماندا ہے ولی دا تینوں معلوم ہے نا، میں اللہ دے قرآن نو جانن والا، تے اللہ دا قرآن کی فرماندا ہے افمن کان مؤمنا کمن کان فاسقا۔ یہ تھوڑی جی اور حضرت صاحب کی آواز بڑھ جائے تے اور چنگا ہو جائے گا، نالے بڑی آواز سبحان اللہ دی اور اونچی ہو جائے تے پھر مسئلہ اور چنگا ہو جائے گا۔ اللہ جی اللہ اللہ سونا فرماندا ہے فمن کان مؤمنا کمن کان فاسقا، فرمایا میرے سونے ولی دا تینوں معلوم ہے نا، اللہ دا قرآن فرما رہے افمن حمزہ فرمایا تو کی سمجھنا ہے ولیدا، اللہ یہ نہیں فرما رہا کہ کیا مومن تے فاسق آپس اندر برابر ہو سکتے ہیں، کیا مومن تے فاسق بےمان ایک ہو جائے ہو سکتے ہیں، علی ولید بولے ہی نہیں تے میرا امام فرماندا ہے اللہ سونا قرآن میں جو فرما رہے لا یستوون، فرمایا ولید اللہ نے قرآن دے اندر فیصلہ فرما چھوڑیا وے، سونا رب قرآن دے اندر یہ گل اعلان فرما رہے وے کہ لا یستوون مزارے دسی ہے نا حضرت جی، بڑی علمی بار کہا وے اس واسطے تھوڑا جیا اس واسطے بھی نہیں گلا کر رہا کہ تکبر دے وڈیائیاں کر لویے نا نا، میں جاننا وا ابا واستکبر وا کان من الکافرین، تکبر کرنا تے کافر بےمانا پلیتاں دا کام ہے، مومن اللہ دی بارگاہ وچ عاجز ہویا کردا وے، بس ان علمی ماحول نو ویکھ کے تاں عرض کرنا، فرمایا یستوون مزارے تے مانا سیدھیاں لفظاں دے اندر اے بنے گا، میرا امام فرماندا ہے بنین اللہ دا قرآن فرما رہا ہے اج بھی مومن تے فاسق اکو جے نہیں ہو سکدے، آن والے کل تے پرسوں تے ہور اگے بڑھدا چلا جا، فرمایا سیدھا دی امانا اے بے ولیدا مومن تے فاسق اج بھی اکو جے نہیں، مومن تے فاسق قبراں وچ وی اکو جے نہیں، مومن تے فاسق حشر اندر وی اکو جے نہیں، مومن تے فاسق اللہ دی بارگاہ اندر وی اکو جے نہیں، فاسق دی جا ہو رے تے
مومن دا مقام تے درجہ اللہ دے رسول دی بارگاہ وچ ہو رے. تسی آکھو گے مولوی کی فاسق تے مومن دا مقام کی وے؟ میں اج تائیں 5 سالاں دے اندر اللہ دے قرآن کولوں باہر نہیں گیا تے مصطفیٰ دے فرمان کولوں باہر نہیں گیا. حضور دی وجہ وی اے وے میں دیوبندیاں کول پڑھیا جامع اشرفیہ تے میں اوتھوں جاندا رہیا. اے بلی آکھے دا کردے آکھے دے سن اے بریلوی جڑے مولوی نے نہ انہاں نوں تاں خالی دوڑے مائی آندے نے. حضور او بلی سانوں سنایا کردے سن اے بریلوی تاں خالی سنوڑے تے مائیے تے دوڑے تے شیر گایا کردے نے. قرآن تے جڑے ساڈے نال ایک ہور ٹبر بولیا دھنی نوں لمبی داڑھی کر کے آکھن لگا قرآن ساڈے نال اے حضور دا فرمان ساڈے نال اے. اس دن دا میں تہیا کر رکھے اے ہر تقریر دے اندر خدا دا قرآن پڑھنا اے تے مصطفیٰ دا فرمان پڑھنا اے تے نال دنیا ساری نوں ای گل دسنی اے الحمدللہ اثر تو لے کے ابتدا تو انتہا تک اللہ دا قرآن وی سنیا نال اے میرے محمد دا فرمان وی سنیا نال اے. ماحول اپنا اپنا بیلی دوڑے مائی آخر گے مگر میں ہاتھ بن کے خطیبہ نو یہ بھی عرض کیتا کرنا اللہ دا قرآن سنا سنی قوم نو اللہ دے محبوب مصطفیٰ دا فرمان سنا سنی قوم نو تاکہ پتہ لگے الحمدللہ اسی کل بھی حق والے اج بھی اسی حق والے. حضور تے قیامت قیامت تو بعد بھی اگر حق ملنا ہے تا اللہ سونے نے سنیا نو عطا فرمایا ہے. اللہ اللہ میرا امام فرماتا ہے دنیا تے نہیں مومن تے فاسق ایک ہو گیا نہیں. یا اللہ اس دنیا کو جاون تو بعد فرمایا امر الذین آمنوا وعملوا الصالحات فلهم تقریر کرنی ہے. عشاء تو بعد چنوٹ پھر تقریر کرنی ہے. میں خود نہیں بچا رہا تے تو بھی نہ بچا. اچا کر سبحان اللہ. اللہ فرمان امن الذین آمنوا وہ بندے جڑے ایمان لے آئے حضور وامنوا الصالحات تے ان عمل بھی کیتے چنگے. فرمایا فلہم جنات المأوی اللہ انہاں اوتھے جنت المأوی دے اندر درجے عطا فرمائے گا. یا اللہ تے فاسق بےمان کتے جائے گا؟ میں نہیں کہہ رہا محبوب العلماء تے صوفیاء حضور قبلہ پیر صاحب دا فرمان نہیں اے میرے سنیاں علماء تے اساتذہ دا یہ گل نہیں اے میرے چٹی داڑی والے بزرگاں دی یہ گل نہیں اتھوں لے کے پار تک کسے مسلمان دی گل نہیں. گل پیا کرنا وا خدا دے قرآن والی تاں جے مسئلہ پکا ہو جائے. اللہ دا قرآن کل وی سنیا نال اے اللہ دا قرآن اج وی سنیا نال اے. یا اللہ مومن تا جنت اندر ہوئے گا فاسق بھی نال لنگ جائے گا. فرمایا نہیں نہیں اما الذین فسقوا فمأواهم النار. فاسق ہوئے گا جہنم اندر مومن ہوئے گا جنت اندر. چلو مولوی جی اتھے جا کے تو فرق نکل جائے گا مگر قبر وچوں نکلن تو بعد اللہ فرماتا ہے یوم نحشر المتقین الی الرحمن مفضا ونسوق المجرمین الی جہنم وردا. فرمایا قبر جو چھڑ دو
منافق تے فاسق علیحدہ وے، دنیا اتنے بھی مومن علیحدہ وے فاسق علیحدہ وے، قبر وچ بھی مومن علیحدہ وے فاسق علیحدہ وے، قبر وچ جیوے تاں وی مومن علیحدہ وے حضور فاسق علیحدہ وے، حشر اندر پہنچے تاں وی جناب والا منافق علیحدہ وے مومن علیحدہ وے، حشر اندر جائے تاں وی قبلا مومن علیحدہ وے، کتے فاسق علیحدہ وے حشر وچ پہنچے تاں وی فاسق علیحدہ وے مومن علیحدہ وے، میرا امام فرماندا ولید جی دس نا میں جس دا میرا تے جوڑا میرا تے یزید دا جوڑ اس دنیا تے وی نہیں مل رہا، قبر اندر وی نہیں مل رہا حشر اندر وی نہیں مل رہا، اس واسطے حسین اپنی جان تے اپنے بچیاں تے مکے مدینے دیا جدائیاں تے برداشت کر سکدا ہے مگر کسی فاسق دے ہاتھوں تے بیعت نہیں کر سکدا۔ کوئی پیر نظر آئے اللہ دی سو پیر نہیں ہو سکتا، ہاں پیر وہی ہو سکتا وے جس دا کردار میرے آقا حسین نال وی ملدا ہوئے، حسن مجتبا نال وی ملدا ہوئے، مولا علی شیر خدا نال وی ملدا ہوئے، عثمان ذوالنورین امام باصفا نال وی ملدا ہوئے، فاروق اعظم امام اتقیا دے نال وی ملدا ہوئے، مولا ابوبکر امام اصفیا دے نال وی ملدا ہوئے، میرے محبوب آقا محمد مصطفیٰ نال وی ملدا ہوئے۔ اس لیے بات نہیں کی جاتی، پیر اس کو مانا جاتا ہے جو بارگاہ خدا میں بھی محبوب ہو بارگاہ مصطفیٰ میں بھی محبوب، اللہ کا دین جس کے پاس ہو۔ میرے آقا حسین نے فرمایا آنے والے ولید میں کدی بھی کسی صورت یزید کی بیعت نہیں کر سکتا، کیوں؟ فرمایا اس واسطے کہ وہ میں فاسق اور میں اُتے حد کے اُتے بیعت نہیں کر رہی۔ اگو ولید ریا میرے باپ حسین نے اور بھی مثال عطا فرمائی، قرآن پڑھیے کہ بس جا کریے، فرمایا واللہ لا یهدی القوم الفاسقین، میرے سونے امام نے فرمایا ولید اللہ کریم قرآن اندر فرماندا سونا رب فاسقاں نوں ہدایت نہیں عطا فرماندا، میں بے ہدایت دے ہتھ تے بیعت کیویں کر سکنا وا جب کہ تینوں معلوم ہے نا، اے ولید میرا بھائی حسن مجتبا بھی ہدایت دا امام ہے، میرا ابا علی مرتضیٰ بھی ایسا جناب والا ہدایت دا امام ہے کہ میرے رب نے میرے ابے علی پاک دا ایمان ساری دنیا دے واسطے آئیڈیل بنایا وے، ساری دنیا دے واسطے رہنما بنایا وے، تے او دا فیصلہ وی میرے رب نے قرآن اندر فرمایا وے۔ اللہ پاک فرماندا فإنا منوح بمسلمان حضرت مولا علی شیر خدا دا ایمان ہے،
سلیمان تمراد اسلام مبشرت اسحاب پاک دا ایمان ہے سونا امام فرماندا ہے یا ولید میں یزید کیویں بیعت کر سکنا او وے بے ہدایت میرا بھائی بھی ہدایت دین والا میرا ابا بھی ہدایت دین والا فرمایا تے تو جان میں نواں دنیا دے اندر آیا میں اس نام میں پاک دا چہرہ تکیا وے جے واسطے میرا رب فرماندا ہے بدو ہا میں او ظلم ویکھیا نے اللہ فرماندا ہے بللیل اذا سجا میں او سینہ تکیا تے او دے تے کھیلیا وا اللہ فرماندا ہے الم نشرح لک صدرک میں ان ہتھاں دے اندر آیا اللہ فرماندا ہے یا اللہ فوق ایدیہم میں انہاں موڈیاں تے اس وجود تے کھیلیا اللہ فرماندا ہے امرک او میرے سونے تیرے جسم تے جان دیاں قسم حسین کریم فرماندا ہے تینوں پتہ ہے نا میں اس نام پاک دا نواسا وا کہ اللہ سونا فرماندا ہے انک لتہدی الی صراط مستقیم سونے محبوبا لتا پکی گل تو ہدایت دے سکتے صراط مستقیم سیدھے راہ تے چلان والا تو اے او جڑا مولوی تیرے واکھے دیکھے نبی قران میں لکھا ہے انک لا تہدی من احببتا ولکن اللہ یہدی من یشاء مارو دے بوتھے تے رکھ کے قران دی آیت تے اس نو دس حکم لیا تو کہہ رہے اللہ دا نبی ہدایت نہیں دے سکدا قران اندر خالی او ہی تے آیت نہیں ہے نا قران تا آیت تو آیت تفسیر کرتا ہے پہلا اصول اتنے عظیم و شان علماء دے اندر بیان کرنا اتنے عظیم علماء دے صوفیاء دے اندر اس بیان کرنا قران دی تفسیر دا پہلا اصول ہے قران دی تفسیر قران وچ ہوندی ہے اللہ کریم فرماندا ہے میرا محبوبا ذاتی طور تے ہدایت دین والا میں ہاں لیکن ہدایت دیا سارے خزانیاں دا مالک میں خدا نے تینوں بنایا وے ہدایت دیونا میں خدا دا کم اے ون دیونا تے محمد مصطفیٰ دا کم اے اللہ اللہ پھر آکھے گا مولوی اے ون دین والا کتھوں بن گئی اے وی قرآن وچ اللہ اللہ اے مسئلہ وی قرآن وچ فرمایا انزل اللہ سکینتہ علی رسولہ وعلی المؤمنین اللہ اللہ سونا رب فرماتا ہے انزل اللہ اللہ نازل کرتا ہے سکینہ سکینہ زمانہ ہور کسی کتاب وچ پڑھے نہ پڑھے بسترے چاون والی جماعت تبلیغ صاحب دے اندر ضرور پڑھیا جائے مولوی زکریا صاحب تیرا معنی لکھدا ہے اخدا سکینہ زمانہ رحمت ہے سکینہ زمانہ فضل ہے سکینہ زمانہ عطا ہے سکینہ زمانہ کرم ہے سکینہ زمانہ جود ہے سکینہ زمانہ امن ہے سکینہ زمانہ رحمت ہے سکینہ زمانہ کر یا اللہ سارا کچھ کتھوں بنایا فرما انزل اللہ اللہ دے من بانا وے اللہ سانو دے فرمایا سیدھا نہیں ہو سکدا اللہ کج لبنا فرمایا اللہ رسول ہی کائنات دی رحمت نو میں خدا نے مصطفیٰ دی بارگاہ وچ بھیجے آوے یا اللہ کیوں فرمایا علی المؤمنین مومن ہوندے ہی ہوے جیڑا مصطفیٰ کول منگدا جائے میرا مصطفیٰ دلدا جائے اج دنیا دے بڑے بڑے مومن بڑے مومن تے منہ من لگے پھر دے نے سجنا اسا انہاں دے نال دے نہیں اللہ دا قران فرماندا علل مومنین سونے رب دے مومن روح
رجال مومن ہوندا کون ہے؟ فرمایا جیڑا میرے رسول نال جڑ جائے عقیدہ رکھے ویر جی اللہ سونا مصطفیٰ نو دیندا ہے مصطفیٰ کائنات خدا نو دیندا ہے یا عقیدہ سنیا دینا جی میرے سونے امام کریم نے فرمایا او ولیر تینو معلوم ہے نا میرا نانا بھی ہدایت دین والا میرا ابا بھی ہدایت دین والا تے یزید فاسق فرمایا بے ایمان فاسق سوچی کہہ جاؤ گے فاسق کیڑی بلا ہے یہ مانا ضرور کر رہے ہیں تھوڑا جا ایک جھٹکا ہو لے ولید آخر لگا گل تو صحیح ہے حضرت صاحب تھوڑی لیکن مسئلہ یہ ہے کہ اگر آپ یزید کی بیعت نہیں کریں گے تو وہ آپ کو تکلیف پہنچائے گا وہ آپ کو امتحان میں ڈالے گا وہ آپ کو دکھ دے گا میرے پاک امام نے فرمایا ادھا فیصلہ بھی میرے رب نے قرآن میں فرما چھوڑا اجا کر سبحان اللہ فرمایا مینو اس گل کا علم ہے سونا رب قرآن اندر ساری گلاں دس رہا ہے اللہ سونے نے یہ گل فرمائی ہے نا فرمایا والا بولو بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات فبشر اللہ سونے امام کریم نے فرمایا ولید میں وہ بھی بیعت نہیں کر
ਸਕਦਾ ਭਾਵੇਂ ਤਰ੍ਹਾਂ ਤਰ੍ਹਾਂ ਦੀਆਂ ਅਜ਼ਮਾਇਸ਼ਾਂ ਹਵਾ ਆ ਜਾਵਣ ਜੀ ਫਿਰ ਮੇਰੇ ਪਾਕ ਇਮਾਨ ਦੇ ਉੱਤੇ ਅਜ਼ਮਾਇਸ਼ ਆ ਗਈ ਹੈ ਨਾ ਸ਼ਾਬਾਨ ਦਾ ਮਹੀਨਾ ਆਇਆ ਵੇ ਹਜ਼ਰਤ ਮੇਰੇ ਪਾਕ ਇਮਾਮ ਕਰੀਮ ਨੇ ਮਦੀਨਾ ਮੁਬਾਰਕ ਨੂੰ ਰੁਖਸਤ ਲਈਏ ਮਦੀਨਾ ਪਾਕ ਵਾਲੇ ਪਾਸੇ ਆ ਰਹੇ ਹਨ ਉੱਥੇ ਦੀ ਹਜ਼ਰਤ ਉਸਤਾਦ ਜੀ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਇਮਾਮ ਨੇ ਮੇਰਾ ਤੇ ਤੁਹਾਡਾ ਅਕੀਦਾ ਬਿਆਨ ਫਰਮਾਇਆ ਵੇ ਜਿਸ ਤਾਰੀਖ ਦੀ ਕਿਤਾਬ ਨੂੰ ਉਠਾ ਕੇ ਦੇਖਿਆ ਜਾਏ ਉੱਥੇ ਮਿਲ ਜਾਏਗਾ ਸੋਹਣਾ ਇਮਾਮ ਜਿਸ ਵੇਲੇ ਮਦੀਨਾ ਪਾਕ ਤੋਂ ਮੱਕਾ ਸ਼ਰੀਫ ਵਾਲੇ ਪਾਸੇ ਆਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਨਾ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਬਜ਼ੁਰਗੋ ਤੇ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਭਾਈਓ ਉਸ ਵੇਲੇ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਪਾਕ ਇਮਾਮ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਸਾਰੇ ਨਾਲੋਂ ਪਹਿਲੇ ਆਪਣੀ ਅੰਨਾ ਦੀ ਕਬਰ ਉੱਤੇ ਜਾ ਰਹੇ ਹੈ ਆਪਣੇ ਭਾਈ ਹਸਨ ਮੁਜਤਬਾ ਦੀ ਕਬਰ ਉੱਤੇ ਜਾ ਰਹੇ ਹੈ ਅੰਨਾ ਦੀ ਕਬਰ ਮੁਬਾਰਕ ਨੂੰ ਪੈਰਾਂ ਵਾਲੇ ਪਾਸੋਂ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਅਰਜ਼ ਕਰਦਾ ਹੈ ਅੰਮਾ ਮੈਂ ਤੇਰਾ ਸ਼ਹਿਰ ਛੋੜ ਕੇ ਜਾ ਰਿਹਾ ਵਾਂ ਆਪਣੇ ਪਿਆਰੇ ਭਾਈ ਸਾਹਿਬ ਨੂੰ ਅਰਜ਼ ਕਰਦਾ ਹੈ ਭਾਈ ਜਾਨ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਸ਼ਹਿਰ ਛੋੜ ਕੇ ਜਾ ਰਿਹਾ ਵਾਂ ਤਿੰਨਾ ਹਜ਼ਾਰ ਸਾਹਬਾ ਜਿਹੜੇ ਜੰਨਤੁਲ ਬਕੀ ਮੁਬਾਰਕ ਦੇ ਅੰਦਰ ਆਰਾਮ ਫਰਮਾ ਲੈ ਉਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਸਲਾਮ ਕਰ ਰਿਹਾ ਹੈ ਕਿ ਮਸਲਾ ਬੜਾ ਸੋਹਣਾ ਜਿਹਾ ਦੱਸ ਰਿਹਾ ਹੈ ਅੱਲਾ ਅੱਲਾ ਇਹ ਮਸਲਾ ਸਮਝਾਇਆ ਜਾ ਰਿਹਾ ਵੇ ਹੁਸੈਨ ਕਰੀਮ ਕਬਰਸਤਾਨ ਦੇ ਅੰਦਰ ਜਾ ਕੇ ਮਸਲਾ ਸਮਝਾ ਰਿਹਾ ਹੈ ਕਿ ਜੰਨਤੁਲ ਬਕੀ ਦੇ ਅੰਦਰ ਜਾਣਾ ਆਦਾ ਸ਼ੇਰਾ ਬੁਰਵਾ ਬਿਦਾਤ ਨਹੀਂ ਹੈ ਉੱਥੇ ਜਾਣਾ ਬਿਦਾਤ ਨਹੀਂ ਹੈ ਜੰਨਤੁਲ ਬਕੀ ਵਿੱਚ ਜਾਣਾ ਸ਼ੇਰਾ ਨਹੀਂ ਹੈ ਜੰਨਤੁਲ ਬਕੀ ਵਿੱਚ ਜਾਣਾ ਹਰਾਮ ਨਹੀਂ ਬਲਕਿ ਜੰਨਤੁਲ ਬਕੀ ਵਿੱਚ ਜਾਣਾ ਮੇਰੇ ਪਾਕ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਸੁਨਨਤ ਹੈ ਸੋਹਣਾ ਇਮਾਮ ਜੰਨਤੁਲ ਬਕੀ ਵਿੱਚ ਹੋ ਕੇ ਉੱਥੇ ਆਇਆ ਵੇ ਜਿੱਥੇ ਅੱਜ ਇਮਾਨ ਦਾ ਠੇਕੇਦਾਰ ਮੋਮਿਨ ਕਹਿਲਵਾਉਣ ਵਾਲਾ ਨਹੀਂ ਜਾ ਰਿਹਾ ਹਜ਼ੂਰ ਮੈਂ ਵੇਖਿਆ ਵੇ ਇਰਾਨ ਤੋਂ ਪੂਰੇ 1200 ਬੰਦੇ ਦਾ ਕਾਫਲਾ ਜੰਨਤੁਲ ਬਕੀ ਦੇ ਅੰਦਰ ਜਾ ਰਿਹਾ ਵੇ ਰੋਜ਼ਾ ਮੁਸਤਫਾ ਤੇ ਨਹੀਂ ਆ ਰਿਹਾ ਪਾਕਿਸਤਾਨੀ ਜਮਾਤਾਂ 12,000 ਬੰਦਾ ਜਾ ਰਿਹਾ ਵੇ ਰੋਜ਼ਾ ਮੁਸਤਫਾ ਤੇ ਨਹੀਂ ਆ ਰਿਹਾ ਜੰਨਤੁਲ ਬਕੀ ਵਿੱਚ ਜਾ ਰਿਹਾ ਪੁੱਛਦੇ ਆ ਉੱਥੇ ਕਿਉਂ ਜਾ ਰਹੇ ਕਹਿੰਦਾ ਜੀ ਉੱਥੇ ਸੈਯਦਾ ਕਾਇਨਾਤ ਮੌਜੂਦ ਹਨ ਉੱਥੇ ਇਮਾਮੇ ਹਸਨ ਪਾਕ ਮੌਜੂਦ ਹਨ ਉੱਥੇ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮੇ ਹੁਸੈਨ ਪਾਕ ਮੌਜੂਦ ਹਨ ਅਸੀਂ ਉੱਥੇ ਜਾ ਰਹੇ ਹਾਂ ਉੱਥੇ ਰੋਜ਼ੇ ਤੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਆਖਦਾ ਉੱਥੇ ਅਬੂ ਬਕਰ ਮੌਜੂਦ ਹੈ ਉੱਥੇ ਉਮਰ ਮੌਜੂਦ ਹੈ ਇਹ ਨਾ ਹੁੰਦੇ ਤਾਂ ਮੈਂ ਆਉਂਦਾ ਮਗਰ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਹੁਸੈਨ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਨਾ ਨਾ ਮੈਂ ਜਦਾ ਨਹੀਂ ਬਲਕਿ ਜੰਨਤੁਲ ਬਕੀ ਤੋਂ ਬਾਅਦ ਸੋਹਣੇ ਇਮਾਮ ਰੋਜ਼ੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਉੱਤੇ ਹਾਜ਼ਰ ਹੋ ਕੇ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਨੂੰ ਵੀ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਹਜ਼ਰਤ ਆਕਾ ਉਮਰ ਨੂੰ ਵੀ ਸਲਾਮ ਕਰਦਾ ਹੈ ਨਾਨਾ ਜੀ ਮੁਸਤਫਾ ਪਾਕ ਨੂੰ ਵੀ ਸਲਾਮ ਕਰਕੇ ਦੱਸਦਾ ਹੈ ਲੋਕੋ ਜੰਨਤੁਲ ਬਕੀ ਅੰਦਰ 10,000 ਸਾਹਬਾ ਕਬਰਾਂ ਵਿੱਚ ਜ਼ਿੰਦਾ ਨੇ ਮੇਰੀ ਮਾਂ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਤੁਜ਼ ਜ਼ਹਰਾ ਵੀ ਕਬਰ ਵਿੱਚ ਜ਼ਿੰਦਾ ਵੇ ਮੇਰਾ ਭਾਈ ਹਸਨ ਮੁਜਤਬਾ ਵੀ ਕਬਰ ਵਿੱਚ ਜ਼ਿੰਦਾ ਵੇ ਰੋਜ਼ੇ ਵਿੱਚ ਅਬੂ ਬਕਰ ਵੀ ਜ਼ਿੰਦਾ ਵੇ ਸੋਹਣਾ ਉਮਰ ਵੀ ਜ਼ਿੰਦਾ ਵੇ ਤੇ ਮੇਰੇ ਮਾਂ ਦੇ ਮਾਮ ਨੇ ਦੱਸਿਆ ਲੋਕੋ ਕਾਇਨਾਤ ਜਿਹਦੇ ਸਦਕੇ ਨਾਲ ਬਣੇ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਵੀ ਜ਼ਿੰਦਾ ਵੇ ਅੱਜ ਅਗਰ ਉਮਰੇ ਪੇ ਜਾਵੇਂਗੇ تو تمہاری نیت یہ ہوئی کہ روزے رسول پہ جاویں گے تو عمر ہی کوئی نہیں اور چلے آ ایک تعلیم دے رہے ہیں روزہ پاک پہ گئے تو عمرہ کوئی نہیں حج کوئی نہیں نا اللہ اللہ سونے میرے پاک امام نے یہ گل دسی اہل سنت والا عقیدہ تا فرمایا وے اللہ اللہ میرا سونا امام پاک اپنی اما کو بھی اجازت لے رہے مختصر کریے مکہ شریف ਮਦੀਨਾ ਪਾਕ ਛੋੜਿਆ ਮੱਕਾ ਤੋਂ ਮਦੀਨਾ ਦੀ ਮੁਸਾਫਰ ਤੱਕ ਲਈ ਬਰਦਾਸ਼ਤ ਫਰਮਾਈਏ ਤੇ ਮੱਕਾ ਸ਼ਰੀਫ ਆ ਕੇ ਮੱਕਾ ਸ਼ਰੀਫ ਤੋਂ ਕੂਫਾ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਗਏ ਉੱਥੋਂ ਕਰਬਲਾ ਦੇ ਅੰਦਰ ਆ ਗਏ ਕਰਬਲਾ ਦੇ ਅੰਦਰ ਖੈਮਿਆਂ ਵਿੱਚ ਆ ਗਏ ਖੈਮਿਆਂ ਤੋਂ ਬਾਹਰ ਆ ਗਏ ਉਹਨਾਂ ਯਜ਼ੀਦੀਆਂ ਪਲੀਤਾਂ ਦੇ ਬੇਈਮਾਨਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਗਏ ਉਹਨਾਂ ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਗਿਰ ਗਈਆਂ ਕਾਸਿਮ ਇਬਰਾਹੀਮ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਗਿਰ ਗਈਆਂ ਅਲੀ ਅਕਬਰ ਤੇ ਅਲੀ ਔਸਰ ਦੀਆਂ ਅਲੀ ਅਕਬਰ ਤੇ ਅਲੀ ਅਸਗਰ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਗਿਰ ਗਈਆਂ ਇਹ ਜਿਸ ਵੇਲੇ ਸਾਰੇ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਅੱਲਾ ਅੱਲਾ ਤੁਸੀਂ ਆਖੋ ਕਿ ਮੌਲਵੀ ਜੀ ਹੈ ਇਤਨਾ ਲੰਮਾ ਕੰਮ ਇਤਨੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਹੁਸੈਨ ਨੇ ਝੱਲੀਏ ਕਿਤਨਾ ਚੰਗਾ ਹੁੰਦਾ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਬੈਠਿਆ ਹੋਇਆ ਯਜ਼ੀਦ ਦੀ ਬੈਅਤ ਕਰ ਲੈਂਦਾ ਇਹ ਸਾਰੀਆਂ ਤਕਲੀਫਾਂ ਬਚ ਜਾਂਦੀਆਂ ਇਹ ਸਾਰੀਆਂ ਤਕਲੀਫਾਂ ਤੋਂ ਬਚ ਜਾਂਦਾ ਸਾਰੀਆਂ ਮੁਸੀਬਤਾਂ ਤੋਂ ਬਚ ਜਾਂਦਾ ਮਗਰ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਮਦੀਨਾ ਛੋੜ ਸਕਦਾ ਵਾਂ ਅੰਨਾ ਦੀ ਕਬਰ ਨੂੰ ਛੋੜ ਸਕਦਾ ਵਾਂ ਭਾਈ ਦੀ ਕਬਰ ਨੂੰ ਛੋੜ ਸਕਦਾ ਵਾਂ ਰੋਜ਼ੇ ਮੁਸਤਫਾ ਤੋਂ ਦੂਰ ਆਣਾ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰ ਸਕਦਾ ਵਾਂ
مکے تو مدینے دیا 450 کلومیٹر دا سفر تکالیف دے نال گوارا کر سکنا وا, مکے تو کوفے والی اذیت برداشت کر سکنا وا, خانہ کعبہ دا دیکھن والا ماحول دور رہ کے گوارا کر سکنا وا, مقام ابراہیم مزدلفہ عرفات جمرات دے سارا کچھ گوارا کر سکنا وا, اتھو کوفے وچ آنا برداشت کر سکنا وا, خیمے دی زندگی برداشت کر سکنا وا, اللہ اللہ خیمے چ بارا کے جنگ لڑنا گوارا کر سکنا وا, علی اکبر دی لاش ویکھنا گوارا کر سکنا وا, علی اصغر دا پانی منگنا گوارا کر سکنا وا, آما محمد لاشے خون اندر تڑپنے تے میں برداشت کر سکنا وا, مگر کسے فاسق دے ہاتھ وچ ہاتھ دیواں اے حسین گوارا نہیں کر سکدا. ہوں مسئلہ اتنے پہنچا کہ حسین پاک نے فاسق یزید دے فسق دی وجہ نال او دی بیعت او جب وہ بیعت کچھ انج بھی پہ کر دے او تہاڈا کیا خیال ہے یزید دی بیعت نہیں جی. ہوں یہ مسئلہ ضروری ہو گیا بھائی یزید وچ فسق ہے کس یا فسق اصل بلا کیڑی ہے, انتہائی اختصار نال علماء کرام نے جمع غفیر علماء نے فسق کی تعریف فرمائی ہے, اصل الفسق الفجور خروج فرماندے ہیں, اصل فسق اس شے دا نام ہے سچے معنی وچ, اصل فسق اس شے دا نام ہے کہ اللہ سونے نے جڑیاں حداں لائیاں نے بندہ انہاں حداں نوں توڑ دے, اللہ سونے نے نبی پاک نے جڑیاں حداں زندگی گزارن واسطے لائیاں نے انہاں حداں نوں توڑ دے تا او بندہ فاسق ہے, بھاوے کلمہ پڑھے تے بھاوے ہزار واری نہ پڑھے او مومن کامل رہ سکدا. اللہ دا معلوم ہویا فاسق او ہوندا جڑا اللہ دے دین تو اگے بڑھ جائے, فاسق او ہوندا جڑا اللہ دے دین دی مخالفت شروع کر دے, فاسق حضور او ہوندا جڑا اللہ دے قرآن دی مخالفت شروع کر دے, فاسق او ہوندا جڑا اللہ دے احکامات دا انکار تے رد کرنا شروع کر دے, فاسق او ہوندا جڑا اللہ دے محبوب مصطفیٰ دیاں حدیثاں دا رد کرنا شروع کر دے. ہن تسی آکھو کہ مولوی اے کتھے اے مسئلہ بھی قرآن اندر, اللہ کریم فرماندا ہے تلک حدود سبحان اللہ ہوئی مٹھی میں انہیں تھکا پیا کجا کرو سبحان اللہ دل کا حدود اللہ, اللہ سونے نے لائیا نے حدا یا اللہ کے فرمایا دل کا حدود اللہ من یطع اللہ ورسولہ یدخلہ جنات زمین اقتدار عطا فرمایا
خالی نہیں جو حکومت دا ٹھیکیدار بن کے بہ جائے، خالی نہیں جو جنابے والے اقتدار دے نشیاں وچ موجاں لین لگ پئے، اللہ دی حداں نوں نہیں توڑنا۔ یا اللہ صاحب اقتدار تے پہلی حد کی وے؟ فرمایا اقام الصلاۃ، صاحب اقتدار تے پہلی حد اللہ سونے دی اے وے، او سارے منک دے ریاستاں دے اندر لوکاں نوں نماز دا پابند بنائے تے آپ جماعت وچ کھڑو کے لوکاں نوں نماز پڑھائے۔ اللہ اللہ حضور قبلہ نو خوش آمدید رکھتے ہیں، اچھا فرماؤ سبحان اللہ۔ تجھے ساؤنڈ والے تو نہیں نہ تھکے آرا بیٹھے الحمد للہ، اچھا فرماؤ پھر سبحان اللہ۔ اربیا کرنا فرمایا الذین مکناہم فی الارض اقاموا الصلاۃ، بادشاہ وقت دا کی کام ہے او خود بھی نمازی ہوئے تے لوکاں نوں بھی نماز دا آکھے۔ تے سچی گل اے وے، فرمایا چنگا حکمران ہوئے جیڑا خود نماز پڑھان دے قابل ہوئے، اونوں نماز دیاں چھ شرطاں وی آندیاں ہون، نماز دے سات فرض وی آندے ہون، نماز دے اندر 56 واجبات نے او وی آندے ہون، نماز دے مکروہات وی آندے ہون۔ بڑا علمی گھر نا ماشاء اللہ، من یقین پتا سارے ماشاء اللہ، بری نیند بھی معلوم ہے نماز دیا شرطاں کتنی۔ چلو اس موضوع تے پھر اگے بڑھنے، پھر زندگی خیر ہوئی کتے یا کدے ہودر پھر ملاقات ہوئی تے پھر آ دے نماز دی شرط شے، نماز دے فرض 7 واجبات ایک اور دے مطابق 56 مفسدات مکروہات 36 یہ سارے بیان ہوئے میرے کتاباں وچ۔ فرمایا اقتدار والا بندہ بادشاہ او چنگا وے جس نو نماز دے اے مسائل بھی یاد ہون تے اودی شکل بھی نماز پڑھان جوگی ہووے، تے اگے کھڑے ہو کے نماز پڑھائے تے یزید دا معاملہ کے وے یاد آ۔ امام سیوطی علیہ الرحمن اس بات نو لکھیا، البدایہ و النہایہ دے اندر اس بات نو لکھیا گیا کہ فرمایا یزید نہ خود نماز پڑھتا سی نہ باقی لوگوں نو نماز دا آکھدا سی۔ اللہ اللہ میرے سونے باپ نے فرمایا میں ایسے بے نمازی دے ہاتھوں تے بیعت نہیں کر سکدا۔ مسئلہ سونے امام نے دے دتا وے لوگو، پیر بنان لگیاں ویکھنا وے، اے نہیں ویکھنا پیر کول پیسہ زیادہ وے، اے نہیں ویکھنا پیر کول جائیداد بڑی اے، اے نہیں ویکھنا پیر ساڈا ایم پی اے تے ایم این اے وے، بلکہ پیر بنان لگیاں ویکھنا وے ساڈا پیر اللہ دے دین دا غلام تے خادم وی ہے، اودی صورت وی شرع دے مطابق، اودا کردار وی شریعت دے مطابق، اے پیر ایتھے وی کم آئے گا، قبر اندر وی کم آئے گا، اللہ دی سو حشر اندر وی کم آئے گا۔ کہ جے چڑھ گیا کس اوہ جائے خسرے تے ہجڑے دے اندر، اودے اودے ہتھاں تے بیٹھ کر بیٹھیا پیسے پاویں مل جان گے مگر دنیا اندر بھی تباہی ہوے گی، اگلے جہان وی بڑیاں مارا پہ جان گیاں۔ اللہ اللہ میرا سونا امام فرماندا ہے او میں کسے فاسق یعنی بے نمازی دے ہاتھ تے بیعت نہیں کر سکدا۔ میرے سونے امام پاک دے غلامو، ہن مسئلہ آیا وے، پتہ اے لگا ایک مسئلہ جو میں اس دے اندر معاملہ آیا وے کہ میرا حسین نمازی یزید بے نمازی، سونے حسین نے یزید دی بیعت نہ کر کے دسیا وے کہ نمازی حسین بے نمازی یزید دا غلام ہو سکدا نہیں ہے۔ سونے پاک امام نے نماز ادا فرمائی اور فرمایا یزید بے نمازی، میں نمازی کدوں دا؟ میرا حسین بچپن دا نمازی، لڑکپن دا نمازی، بڑا ہویا تے دا نمازی، میدان کربلا دے اندر پہنچے تا سونا حسین پھر بھی نمازی، مصطفیٰ مدینے حسین مدینے اندر بھی نمازی، مدینے تو چل کے آوے مکے واسطے پھر بھی سونا حسین نمازی، مکے وچ میرا حسین نمازی، کربلا وچ آئے تا حسین پاک نمازی۔ اللہ اللہ، جس ویلے نو محرم شریف آئے دامی دی رات آئی، اے گل داری
تاریخ دے اندر تاریخ کامل نے اس بات کو لکھیا ابن جبری پاک نے اس بات کو لکھیا اس گل دے اندر فرماندے نے میرے سونے پاک امام نے یزید اول حضرت عباس پاک کو بھیجیا ہے اور فرمایا میرے سونے عباس آ جا انہاں یزیدیاں بےماناں نو آکھ سامنے کڑا دی مولت دے دے سارے علماء نے اس مسئلے کو بیان فرمایا اور اس مولت دے منگن دی وجہ کی سی فرمایا نصلی لربنا اللیلہ میرے سونے امام پاک نے فرمایا اسی ایک رات دی مولت اس واسطے مانگ رہے ہیں تاں جے اج دی رات دل کھول کے رب دی بارگاہ وچ نماز ادا کر سکاں اللہ اللہ میرے سونے پاک حسین کریم دے غلاموں اے پیغام لے کے اٹھنا ہے صورتاں بھڑیاں بڑیاں سونیاں نے لیکن اگر نمازاں دے اندر کمزوری ہے سب نالوں پہلے میں مولوی اپنے گھر والوں نو دیکھاں گا میں تقریراں سناندا رہاں نماز نہ پڑھا تے میریاں تقریراں دا فائدہ کوئی نہیں تسی وی سنتے رہو نمازاں دا ویلا آوے تے نمازاں جاندیاں رہن او زندگی دا وی مزہ کوئی نہیں رونا تے مزہ فرمایا میرے پیارے عباس جا تے انہاں نوں آکھنا سانوں ایک رات مہلت دین اسی اللہ دی بارگاہ وچ نماز پڑھنا چاہنے آں او ایک صدا مینوں اللہ سونا جاندا ہے مینوں نماز نال بڑا پیار ہے پتہ اے لگیا حضرت حسین نوں علم نال پیار کوئی نہیں میرے حسین نوں کالیاں پیڑیاں کپڑیاں دے نال پیار کوئی نہیں میرے حسین نوں چھڑیاں چاقواں دے نال پیار کوئی نہیں میرے حسین نوں ٹھم ٹھم دے نال پیار کوئی نہیں میرے حسین کھوتیاں دے گھوڑیاں دے نال پیار کوئی نہیں میرے سونے حسین نو اگر پیار ہے اللہ دی قسم خدا دی نماز دے نال پیار ہے پریشان تے نہیں اللہ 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 یہ ساڈے وچ بھی کچھ مسئلہ ہلال شریف تے جلوس ہوندا نا حضور بے ادبی بے حد معافی دے نال عرض کراں گا میلاد شریف دا میلاد شریف دا جلوس کڈنا بہت بڑی عبادت تے ثواب ہے لیکن یاد رکھ جلوس میلاد پاک دا ہوئے کہ نماز رہ جان تے او میلاد والا جلوس بھی کل اتھے پکڑوائے گا حضور دی خوشی دی کیا جلوس کرنے ہیں تے حضور نے جس کام واسطے ساری زندگی تعلیم دیتی او کام نہیں تے پھر جلوس دے اندر جان دا جہان دا فائدہ بھی کمال حاصل نہیں ہو سکدا اس واسطے اسی یہ سمجھنے ہاں کہ سارا کچھ کرنا ایک پاسے میرے حسین دے خیال دے وچ رہ کے نماز پڑھنا ایک پاسے ہے مولوی صاحب ہے کہ آکھے حسین دے خیال وچ جی حسین دے خیال وچ اے اللہم صلی علی محمد و آل محمد آجی السلام و سلام علیکہ یا رسول اللہ بکہ نہیں پڑھنا بندہ مشرک ہو جائے گا ان وچ پتہ نہیں کتھوں شرک آوڑے آئے لیکن چل تینوں اگر اللہم صلی علی محمد و آل محمد ساڈا وی فصلہ تے فتویٰ اے ہوئی ہے نماز دے اندر درود ابراہیمی مبارک ہی پڑھیا جائے گا مگر وہ نماز پڑھتے ہویا ضرور خیال کرنا ہوئے گا نماز پڑھیے تے کی آکھنے آل محمد تے سن علی آل دے اندر سونی فاطمہ آل پاک دے اندر ہے کہ نہیں امام حسن آل پاک دے اندر ہے کہ نہیں حسین پاک آل دے اندر ہے کہ نہیں پتہ ہی لگا کامل نماز ہوتی ہے جیڑا نماز وچ آل محمد آکھے اس ویلے اس دے خیال وچ حسین موجود ہوئے تے جیڑا اس تو بھی پہلے ٹکر مار کھڑو ہوئے ساڈا واسطہ اس نال بھی کوئی نہیں صراط مستقیم 169 صفحہ آجی نماز پڑھتے ہوئے اگر خیال نبی آئے تو نماز بچ جاتی ہے مطلب ہے ٹوٹ جاتی ہے ساڈا تعلق اس جماعت نال بھی اللہ اللہ ساڈا اس جماعت نال تعلق کے سونا امام غزالی کریم فرماندا ہے امام عبدالحق محدث دہلوی رحمہ فرماندا ہے نمازی نے دنیا دے اندر دو طرح دے ایک نماز او پڑھدا ہے جڑا خیال نبی تو بغیر پڑھدا ہے دوجا نماز پڑھن والا ہوے جڑا نماز خدا دی پڑھدا ہے مگر خیال
مصطفیٰ ادا کرتا ہے. حضور جڑا خیال مصطفیٰ تو بغیر نماز پڑھے اون دا حال کی ہوئی ہے؟ امام غزالی رحمہ فرماندا ہے نماز دے منہ دے اوپر ماری جاندی ہے تے حضور جڑا خیال نبی وچ نماز پڑھے. فرمایا میرا امام فرماندا ہے اس دی نماز پوری بعد وچ ہوندی ہے اللہ دے عرش تے اوتے قبول پہلے ہو جاندی ہے. او سنیا تمایا الحمدللہ تینو سونے رب نے بڑا پیارا تے عظیم عقیدہ عطا فرمایا وے. فرمایا حسین دے خیال تو بغیر نماز پڑھے دادا بھی نماز کوئی نہیں. او تیرے خیال دے حسین تو بغیر نماز نہیں ہو سکدی. اللہ دی سو خیال دے مصطفیٰ تو بغیر نماز ہو سکدی نہیں. اللہ اللہ پھر اور دس دے امام غزالی علیہ الرحمہ کیمیاں سعادت مبارک دے اندر حدیث بیان فرماندا ہے. فرمایا اللہ دا نبی نماز پڑھا رہے آوے حضرت امام علی مقام دا بچپن دا زمانہ معروف کر لے اودے تے عرض کرنا چاہنا. فرمایا سونے نبی پاک نے کیتا وے سجدہ امام سونا تشریف لے آیا میرے پاک محبوب دی گردن مبارک یا کمر مبارک اُتے سوار ہویا. نماز ہو گئی دیر حضور نے سر مبارک دیر نال اٹھایا وے نماز دا پھریا سلام صحابہ دی عظمت تو قربان جاوی ہے. حضور دنیا کھدی ہنس پائے صحابہ والے ہیں میں نہیں ہوتا کس زمانے میں صدر رہ چکے ہیں وہ آخر میں جنابے والا صحابہ کے ناموس کے لیے ہم جانے دیں گے. وہ آج صحابہ کے ناموس واسطے جان دینا ہے تو صحابہ دا کیتا بھی دے تک نہ. میرے نبی پاک نے سلام پھیریا ابو بکر اتھے موجود ہے عمر سونا اتھے موجود ہے عثمان اتھے موجود ہے حیدر کرار موجود صحابہ پاک دی تعداد موجود. سلام پھیرن تو بعد صحابہ دا چاہیے سینا حضور یا رسول اللہ نماز ساری خراب ہو گئی اور اتنا لمبا سجدہ کر چھڑیا جی تہاڈی نماز تھانو کی مسئلہ بنیا ہے کی سوچن لگ پئے ہو؟ مگر قربان جائیے صحابہ دی عظمتاں تو صحابہ نے عرض کی کیتا ہے یا رسول اللہ سجدہ لمبا فرمایا جی سانو انج لگدا ہے جویں سجدے وچ تسی اللہ نال گلا کرن لگ پئے ہو. سونے نماز حسین قربان جاوی میرے نبی کریم نے فرمایا میرے صحابہ نماز سجدہ میں لمبا کیتا ہے میرے اتنے وہی نہیں آئی میرے اتنے وہی نہیں آئی بلکہ میرے اتنے حسین آ گیا ہے. اللہ جی اللہ اگر کیمیا شہادت دینا لفظ نہیں حدیث سے لفظ نہیں تے میں چور یہ ہے تے پھر مننا پڑے گا. مسلک حق ہے سنت و جماعت دنیا اندر اج بھی زندہ تے سلامت تے کل تک رہن والا قیامت تک رہن والا. میرے نبی سونے فرمایا میرے پیارے صحابہ نماز وچ سجدے اندر میں لمبا جو کیتا ہے میرے اوتے وہی نہیں آئی بلکہ حسین آیا وے. میں پوچھ سکنا میرے سونے او پیارے او بھائیو اگلے کلمہ اتنا روی عظیم یا رسول اللہ تسی سار اٹھا لیں دے میرے محبوب نے فرمایا سار اٹھانو تے دل کردا سی مگر میں سوچدا تے خیال کردا سا سار اٹھاوا حسین گر جائے گا میں مصطفیٰ نو گوارا نہیں. ان وچ میں عرض کرنا چاہنا حضور سیدھا جا مسئلہ جھٹکا جا حضور پاک علیہ السلام نے سارا مبارک سجدے اندر حضور فرمانا نے اٹھان دا ارادہ کر پھر سوچنا حسین نہ گر جائے حضور رسول پاک سجدے وچ سارا مبارک اٹھانا تے خیال اے آ رہا حسین گر نہ جائے او رسول پاک نو نماز وچ حسین دا خیال آ رہا کہ نہیں؟ اونچا بول سبحان اللہ اور اونچا کر دے سبحان اللہ. اے رسول پاک کے سجدے اندر لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنا. اور جی حضور کی سیرت پہ عمل کرے نا جی حضور کی سیرت کے بغیر بات نہیں بن سکتی. میں کہتا ہوں ہاں ہاں اللہ کی قسم میرے مصطفیٰ کی سیرت کے بغیر بات نہیں بن سکتی. میرے مصطفیٰ کی سیرت کا مطالعہ تو فرمایا جائے نا. رسول ایسا
سجدے میں اللہ اللہ تسبیحات پڑھی کتنی پڑھی بعد میں کہا 72 پڑھی کہ میاں شہادت میں 72 کا ذکر نہیں آیا مگر یہ ضرور آیا میرے رسول نے فرمایا میں نماز میں میں سجدے میں سر اٹھانا چاہتا ہوا مگر اٹھایا نہیں حسین کا خیال آیا ہے اور میرے رسول نے یہ مسئلہ بتلایا ہے کون سی زبان سے یہ سنایا ہے کس زبان کے بارے میں میرے رب نے قرآن میں فرمایا ہے نہ دوڑا آیا ہے نہ مائیا نہ شیر سنایا ہے فرمایا اسلام دے دین دے خلاف کوئی گل ہوئے
ਕੁੰਜੀ ਵੀ ਸਾਨੂੰ ਬੰਦਾ ਹੱਸ ਕੇ ਨਾ ਬੋਲੇ ਮੈਂ ਪੈਸੇ ਵਾਲੇ ਪਾਸੋਂ ਹੈ ਜਿਹੜੇ ਜਮਾਂ ਦਵਾਂਗੇ ਸਾਰੇ ਕੋਈ ਲੈ ਲਵੇ ਮੈਨੂੰ ਕੋਈ ਪਰੇਸ਼ਾਨੀ ਨਹੀਂ ਪਰ ਬੰਦਾ ਵਟੀਕ ਵੇਖੇ ਮੈਂ ਬੜਾ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਜਾਂਦਾ ਪਰ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚ ਵਟੀਣ ਵਾਲਾ ਬੰਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਕਿਉਂਕਿ ਤੁਹਾਡਾ ਸਾਈ ਬੜਾ ਹੱਸਣ ਵਾਲਾ اللہ ہو اللہ میرے سونے او سجنوں اس پیار کرنا میرا سونا امام پاک میرے محبوب مصطفی دے قبر مبارک جناب والا گردن مبارک تے سوار ہے اللہ جی اللہ میرے مصطفی پاک نو خیال حسین دا آیا ہے تے نماز ہوئی ہے اللہ اللہ پھر اسی آ سکنے الحق الحمدللہ انا میرے مرشدا تسا میرے بھائی علماء دا تسا سارے بزرگاں دے بچیاں دے نوجواناں دا تاریخ کتاب لکھی نو جلد لکھی میں علماء کرام تو یاد ہو رہا باقی بھائیوں کو بھی چیتا ہو رہا چوتھی جلد سفید اللہ اللہ یہ مولوی ککڑ کڑائیاں بڑے کھاندے میں انہاں وچ عام بھی نہیں تے ساڈے سنی زیادہ کھان والے وہ نہیں جنہاں دے اُتے پیلا یا رومال ہوندا تے ڈیڑھ اوتھے تے وچ اسی انہاں وچوں نہیں اللہ اللہ تے حلوا کھائیے تے جو ہبو حلوا اللہ دا نبی سونا فرما رہا ہے مینوں حلوے نال پیار ہے پر کھائیے تے اونوں یاد وی رکھیے سیدو صحابہ نو جلداں دی کتاب چوتھی جلد وچ گل کیتی 226 صفحے تو گل کیتی پاسے کھبے تو گل کیتی لین نمبر 3 تو گل کیتی اُتے مسئلہ لکھیا سونا حسین پیا نماز پڑھدا ہے حسین کی فرما رہے ہیں نماز پیا پڑھتا ہے میرا آقا حسین علم نہیں اٹھائی پھرتا حسین سونا نماز پیا پڑھتا ہے تے کن پیا پڑھتا ہے اللہ اللہ فرمایا سونے حسین پاک نے نماز نیتی ہوئی ہے باروں گلی اندروں توجہ باروں گلی اندروں منگن والا آواز دیتا ہے اے کوئی جڑا مینوں اللہ سونے دے نام دے اُتے دیوے نا تے بندی مولوی لکھ رہے ہے سونے حسین نے اُہدی آواز نوں سنیا گلی وچوں جاندے بندے دی آواز نوں سنیا حضور سونے حسین پاک نے نماز نو چھوٹا کر چھڑیا وے نماز نو تخفیف کر دیتا وے نماز نو جلدی جلدی دے نال ادا فرما دیتا وے لمبی پڑھن دا ارادہ سی ارادہ طرف فرمایا وے نماز جلدی جلدی دے نال پڑھ کے فوراً دروازہ کھول کے فرمایا اینا سائل او جڑا منگن والا آواز پیا دیندا سی او کتھے گیا وے آجی خیالِ نبی سے نماز نہیں ہوتی ہے میں کہنا اللہ دیا بندے اپنی کتاب ہی پڑھ لیتا میرے یہاں پیران دے میرے یہاں صوفیاں میرے نہ بزرگاں دے میرے نہ نوجوان نہ بھائیاں دے نال گل کرن تو پہلے سوچیا تے ہوندا او مولوی اسماعیل دی کتاب صراط مستقیم نو پڑھ کے تے کم از کم غور تو کیتا ہوندا مولوی کہہ رہے ہیں حضرت حسین تھے کمرے میں مانگنے والا باہر اس نے دی صدا حسین نے اس کی آواز کو سنا فٹا فٹ نماز کو چھوٹا کیا پھر دروازہ کھولا پر میں مانگنے والا کدھر ہے میں سوچ تے پوچھ سکنا مانا حسین نماز خدا دی پیا پڑھدا وے منگن والا گلی وچ سلاماں پیا لاندا وے میرے ویر جی حسین نماز وچ اودی گل نو سندا وی پیا ہے اودے اُتے عمل وی پیا کردا ہے نماز نو چھوٹا وی پیا کردا ہے جلدی نال سلام نے بیوی پیا پھیردا ہے پھر بھج کے باہر وی پیا نکلدا ہے سوال نو بلا کے اونوں پیسے وی عطا فرما رہے آوے ہن پوچھ مولوی دیو بندی کولو حسین دی نماز ہوئی ہے کہ کوئی نہ پوچھ شیعہ کولو حسین دی نماز ہوئی ہے کہ کوئی نہ نماز خدا دی پیا پڑھدا سونا حسین
ਦਿੱਤਾ ਤੇ ਦੱਸ ਛੱਡਿਆ محمد مصطفیٰ دا آوے تا خرابی دا بھی نہیں آنی میرے حسین کریم نے عقیدہ کا فرمایا وے اسی اسی جاننے ہاں اج دے دل دے نال والا رونا ربان والا دین نے پٹن پٹان والا دین نے مگر اہل سنت دے دعوے الحمدللہ اسی یہ سمجھنے ہاں اج دے دن کا حسین دی سیرت نو سجان والا دین نے اج دے دن میرے آقا حسین دی اگلی زندگی نو سکھن دے سکھان والا دین نے اللہ اللہ میرے حسین پاک نے او دا خیال فرما کے نماز نو چھوٹا کر کے دسیا میرے سونے خدا دی نماز ہو کیا حسین نو نہیں پتا قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ آج دیکھو نا اللہ نے فرما میرے محبوب آپ فرمائی میری میری مالی میری جانی میری نماز میری قربانی ساری باتیں تیرے لیے اب غیر کا خیال آئے تو نماز تو ٹوٹ جائے گی نا یہ مولوی میرے آقا حسین نالوں زیادہ بڑا مولوی میرے محبوب مصطفیٰ پاک نالوں بڑا دنیا سے کوئی عالم ہو سکتا کیوں فرمایا الرحمن سبحان اللہ ہو سکتا ہے کوئی گجہ سبحان اللہ کھیل بے ہوش ہو جائے نہیں ہوتا کرو سبحان اللہ فرمایا حسین دا خیال کر کے نماز پڑھے تے نماز ہوندی حسین پاک منگتے دا خیال کر کے نماز پڑھے نماز ہوندی ہے فکریا دے کے گل ختم کرنا چاہنا فرمایا یزید ہوئے فاسے کے کیوں یدا صلا اور نماز پڑھتا نہیں وہ نماز دے نیڑے آندا نہیں حسین نماز تو پرے جانا نہیں میرا حسین کیسا نمازی ہے رات منگیے تے فرمایا نو صلی لے ربنا اللیلا میں اللہ دی بارگاہ وچ ساری رات نماز پڑھنا چاہنا صبح ہو گئی ہے تاریخ کامل اے وی لکھیا ہے جنگ عروج دے اوتے جا رہی حضور جنگ یزیدیاں دے نال لڑی جا رہی ہے میرا حسین اس موقع تے عین دوپہر ویلے فرماتا ہے او یزیدیو ذرا جنگ روک دیو یزیدیاں وچ بندہ کہندا ہے حضرت کیوں خیال بن گیا میں یزیدی بیعت کراں تے اس واسطے ٹائم پیا منگنا میں فرمایا نا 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 جنگ رکوانا اس واسطے چاہنا حسین چاہندا ہے کربلا دے میدان وچ حسین جماعت نال نماز ادا فرما دے ਇਹਦੇ ਉੱਤੇ ਤੁਸੀਂ ਅਸੀਂ ਵੀ ਸੋਚਣਾ ਖਾਸ ਕਰ ਮੌਲਵੀਆਂ ਦੇ ਮੇਰੇ ਜੈਨ ਭੈਣ ਲੀਮਾ ਤਕੂਲੂਨ ਮਾਲਾ ਤਫਅਲੂ ਕਿਉਂ ਆਖਦਾ ਉਹ ਗੱਲ ਜਿਹੜੀ ਅਮਲ ਨਹੀਂ ਕਰਦਾ ਹੁਸੈਨ ਪਾਕ
فرما رہا ہے روکو جنگ نماز پڑھنی تے ساری دنیا کے جان دیے میرے آقا حسین پاک نے آخری وقت شہادت دا جام نوش فرمایا تے سر حسین کس حالت وچ اللہ اللہ آخری گل کریے کتنے فرمایا سونا حسین یہ سید رسالہ وچ لکھیا اسے دیوبندی نے لکھیا اور اگے عجیب جی گل کر رہا ہے کہندا حضرت حسین پاک وہ تھے کہ جو ان کے بارے میں کہا جاتا ہے کہ جی وہ 1000 نماز نوافل ادا کرتے تھے یہ لکھ کے نہیں اگے کہہ رہے آپ ویسے یہ بات سمجھ میں نہیں آتی اگے آپ ہی حضور کہہ رہے ہیں پہلے لکھ کے کہ حضرت حسین کے بارے میں یہ کہا جاتا ہے کہ حضرت حسین 1000 نماز نفل ادا روزانہ دن رات میں کرتے تھے آگے لکھتا ہے حضور یہ آگے آگے سمجھ نہیں آتی لگتا ہے یہاں راوی سے سہم ہو گیا ہے یعنی بھول اور غلطی ہو گئی ہے ایک بندے کے بس میں نہیں کہ دن میں بھی 1000 رکعت پڑھے اور دن میں بھی 1000 رکعت پڑھے میں کہ بابا مولوی دین کا بڑا مارے بھائی بندے کے بس میں نہیں ہمارے جو حضرت صاحب تھے نا مولانا محمد اسماعیل صاحب وہ صراط مستقیم والا کہنا وہ اتنے بڑے شیخ تھے اتنے بڑے ولی تھے ہاں اتنے بڑے ولی تھے وہ عصر کی نماز کے بعد قرآن شروع فرماتے تھے مغرب کی اذان سے پہلے سارا قرآن ختم فرما لے میں قبل لے شیرا حضور کے خیال میں نماز بھی ٹوٹ جائے تے کمال ہے ہاتھ بڑے حضرت تھے اچھا جی کیا کمال تھا قاضی عصر کے نماز پڑھ کے قرآن شروع فرماتے مغرب کی اذان سے پہلے سارا قرآن ختم فرما لے تھوڑے بچوں کو شیر ہو جائے بیٹھا جڑا ان قرآن ختم کر لو ممکن ہے اللہ کا ولی ہوئے کوئی میں تو غریب جی بندہ انجھے ایک سپارہ میں روز پڑھ دیا آج بھی تسی سپارہ سپارہ پڑھ کے آئے بیٹھے تو خاص کر حافظ صاحبانہ ضروری ہے میرے آقا حسین کی سیرت بھی دوسری گل ہے قرآن پڑھنا وہ ہوں علیحدہ کا موضوع میں اس وقت گل ختم کرنی لیکن یہ ضروری ہے کہ بندہ حافظ جڑا یہ نہ ہوئے کہ روزے کا مہینہ آئے تو صبح تو شام تائی لگا ہوا جان بھول گیا منزل ہو دے رگڑا دے رگڑا مسلے کے پھر پیچھے چھلیے بیچنے والا پٹھان آ پڑو بنا وڈی داڑی جڑا اگے مسلے دے حضور حافظ ہوتا انجے ہی باپ او حافظ آ گیا آئے آج میری خیر ہے نہیں ہمیں وہ شوتا چھلیے بھی بیچتا ہوئے تو ہوئے بھی اہل حدیث آج جڑے اہل حدیث ہوتے ہیں اہل حدیث کے نوں آخدے ہیں ایک علیحدہ باس ہے لیکن باہر اسی ڈر جانے ہیں اودی وجہ اے کہ اسی 12 مہینے تا پڑھ لیتے میں ایسے مولویوں کو بھی جانتا ہوں استغفر اللہ کے ساتھ ہیں تم کچھ المبرم تو سخت باتیں کڑوی ہوتی ہیں ایسے مولویوں کو بھی جانتا ہوں قران مجید 27 روزے نو رکھ دے بارش تے نال کہہ رہے ہوندے ہن ایتھے پیر ہے اگلے سال روزے دے نال گل کر یہ بھی ڈوب مرنے کا مقام ہے ایسے مولویوں کے لیے بھی پریشانی ہونی چاہیے خدا کا خوف ہونا چاہیے اللہ کا قرآن پڑھنے کے لیے آئے میرے آقا حسین کی سیرت قرآن پڑھنے کے لیے ہے اللہ اللہ آج سورت اختتام والے پاس سے پڑھیے مولانا صاحب لکھتے ہیں ہمارے حضرت عصر کے بعد قرآن پڑھتے تو مغرب سے پہلے پورا کر لیں اچھا کیسے آپ دلیل دے رہے ہیں دلیل میں حضور وہ یہ فرماتے ہیں دیوبند کے سات مولویوں کی کرامات ہوتے ہوئے لکھی ہوئی ہیں تحفہ حفاظ وچ کہتے ہیں ہمارے حضرت صاحب اس لیے پڑھ سکتے تھے کہ وہ آپ نے روایت سنی ہے نا حضرت علی شیر خدا والی بھائی کون سی قاضی حضرت علی سواری پہ سوار ہوتے ایک پاؤں رکاب میں رکھتے اوپر سے چاند دوسری رکاب میں لے جانے سے پہلے خدا کا سارا قرآن تلاوت فرما لیتے تھے واہ جی واہ یہ بات تو ٹھیک ہے الحمدللہ ٹھیک ہے اب مولوی تائید کہاں سے لے رہا کہتا ہے کہ حضرت اسماعیل صاحب اس لیے قرآن پڑھ سکتے ہیں کہ مولا علی ایک رکاب میں پاؤں رکھ کے دوسرے رکاب میں پاؤں لے جانے سے پہلے خدا کا سارا قرآن پڑھ لیتے تھے میں کہنا میں نے یہ دس جملے کہ حضرت علی پاک دے نال مولوی اسماعیل کا تعلق زیادہ
ہوئے یا امام حسین دا تعلق زیادہ ہوئے مولا حسین دا تعلق مولا علی نال زیادہ ہوئے یا مولوی اسماعیل دا زیادہ ہوئے جب باری لائے تیرے اپنے مالوی کی تو پھر تکتا ہے مولا علی کیونکہ پڑھ سکتے تھے اس لیے مولوی اسماعیل بھی پڑھ سکتا ہے ہم کہتے ہیں اگر تیرا مولوی اسماعیل قرآن اصل سے لے کر مغرب تک پڑھ سکتا ہے تو پھر رات میں حسین ہزار رکعت پڑھ سکتا ہے دل میں حسین ہزار رکعت پڑھ سکتا ہے پھر کہتا ہے کہ اصل میں وجہ یہ ہے کہ حضرت مولانا اسماعیل صاحب کے لیے وقت رک جاتا تھا جیسے علی کے لیے قرآن پڑھتے ہوئے وقت رک جاتا تھا اسی آ سکتے ہیں ارے مل بنتے اگر تیرے مولوی کے لیے وقت رک سکتا ہے تو جس علی کے جانے پر سورج واپس آیا ہے مصطفیٰ نے پلٹایا ہے اس کے بیٹے حسین کے لیے رات میں وقت رک سکتا ہے دن میں وقت رک سکتا ہے اور حسین رات کو بھی 1000 رکعت نماز پڑھ سکتا ہے حسین دن کو بھی 1000 نماز رکعت پڑھ کے بتا سکتا ہے حسین نے یزید کی ہاتھ میں بیعت اس لیے نہ کی کہ یزید بے نمازی تھا حسین